بسم الله الرحمن الرحيم، الحمد لله، الصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه، أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. درسي تنيا كتاب أصوله، درسي قرآني لما فا يسر الأمني الأصل الثاني إيجاله أصوني فيه قدن جيفتين الأمني هاي. معرفة دينية الإسلام بالأدلة، وهو الاستسلام لله بالتوحيد والانقياد له بالطاعة والبراءة من الشرك وأهله جنة الأمن. وهو ثلاث مراتب. إسلامنا وجوجان مرتبة سدي قباجي صدركا سدي يجو. الإسلام إسلامنا أركان إسلامنا تيفي، والإيمان إيمانه أركان إيمانه تيفي، والإحسان أركان إحسانه. وكل مرتبة لها أركان، كل مرتبات أركان قبتيجي. المرتبة الأولى مرتبان درادا الإسلام إسلامنا دجن. فأركان الإسلام خمسة، أركان إسلامنا دا شني قبقبادو. شهادة أن لا إله إلا الله، شهادة أن لا إله إلا الله، الربي توكي مالي حقان غبرمان انجرو جتشو رقابه هودا. أقسم وأن محمد رسول الله، محمد لين إرقى ربي تهو رقابه هودا. وإقام الصلاة، صلاة شنن دابودا وصوني في الدان قدام قول صوني في وقاري سنجو. وإيتاء الزكاة، زكاة هري خنتودا. وصوم رمضان، باتي رمضان صومنودا. وحج بيت الله الحرام، من ربي حجي قدودا. هايا. فالدليل الشهادة قوله تعالى، رقال شهادة لا تشربي والتهيد شهد الله طلع شهد الله ربي الرقابه أنه شاني لا إله حقا قبرمان جراتشو دبود رقابه إلا هو إسمالي، والملائكة ملائكة للرقبات، وأولو العلم والعلم خنمل الرقبان ولمان جتشو، قائما بالقسط، ربي حقا دابتا تهورت رقابهني يجي. لا إله حقا قبرمان تاني إلا هو إسمالي، العزيز جبا فريفيت نمبل خاته ربين، الحكيم وقيس وهنتاه بكيسين بل تخايو خنته يجي. شهد الله ربي الرقابه أنه شأني لا إله كان قبرمان جراتشو لبود رقابه إلا هو جراته إسمالي، والملائكة ملائكة للرقابات، وأولو العلم علماء للرقابهن، قائما بالقسط، حقان دابتا ربين حقان دابتا تهورتي قبرما حقا تهورتي رقابهني. لا إله حقان قبرما نتاني إلا هو إسمالي، العزيز جبا فريفين نما بلشخته ربين، الحكيم وقيس وهنداه بكيس ملتقاي خنته. إن شاء الله أسرد دام درسي خين خارة. الله سبحانه وتعالى أعلم. نمر فيدمو ربنا تاسسو جبار دا يردك إن شاء الله. السلام عليكم ورحمة الله وبركاته.